واجہ ما اتکگیں تربت سرکٹ ہاؤس ءَ، اودا ناہانی مچی مچی ہستی، و مئے دیما بلوچی زبان ءِ جوانیں ازمکاری، شما لشو دیچن دیتا۔ واجہ لشو تو مرچی دا جتا اسٹائلی۔ جی ہاں۔ درست چہ پیسر مئے چاروکاں بگو چی ہے؟ مرچی کہ دا مکران سوشل انٹرپرائز نیمگا یک زرعی میلہ بوتا۔ اچھا، زرعی میلہ۔ ہاں، زرعی میلہ۔ ہاں۔ اور مارا ایشی انوائٹ کتا، ما وتی اسٹال جتا۔ تو چا بلیدہ؟ بلیدہ تتکو مئے یعنی کہ کمپنی نام ہے بلیدی تحفہ۔ بلیدی تحفہ چی ما کسی مئے اے نام مشہور ہے سکا بیگم جنگی شیرہ گوالا۔ اچھا، بیگم اے جنگی۔ پورا پاکستان ہے، یعنی کہ اشرا منارینتا و ہر جگہ روگا ہیں۔ ایشی ریٹ چینگا؟ ایشی ریٹ یعنی کہ ما مناسب ریٹ دیگا ہن۔ اچھا، مناسب ریٹ دیگا۔ مناسب ریٹ دیگا ہن۔ جی، او کسی اگاں مثلا لوٹی مئے گونا رابطہ کت کن مار۔ یعنی اکس تک رابطہ او ما آن لائن دیگا، یعنی کہ ایک کراچی نشتا، کوئٹہ نشتا، تربت نشتا، کجا کہ لوٹی، اچھا۔ ما اے ناہروں سر کنے۔ اے اچھا، اے درست کہ بنتگاں؟ اے درو نائے گا؟ جی آؤ، اے درا نا مادر سرا بنتگا، ساپی روگنے سرا۔ ساپی روگنے سرا درو جی بنتگا۔ آؤ، اے درا ساپی روگنا، اصلی پد روگنا۔ مادر ہاں؟ جی آؤ۔ نو مطلب جس کی تو نام چی شے؟ جی، منی نام شیرین شیران ہے، ما ضلع کیچ شرک نندوکے ہوں۔ اے بزاں مارا 2 سال بھی ما ٹریننگ کا کنگا ہاں۔ 2 سال بھی؟ 2 سال بھی ما I T C سیمیڈا، ایف اے او، ایشانی توکا ما ٹریننگ کا گونا۔ او مارا انو اے ڈاکٹر غلام جان ٹریننگ کا۔ دہکان ڈیٹ پارک، اے آپسرے گاں، او ای ماشاءاللہ گونڈواں نشتگاں۔ او اشانی اے نایاں، مختلف قسم نایاں دے۔ شمئے کہ وتی کا اے وڑی ہستی؟ اشانی وترا اسٹیکر بنائے تو وتی۔ گپ خیر شما نہ کنیں، بلے میں فوٹو مان کن۔ اچھا سنگت، دا یہ اسٹائل تئی اوں نا لگ تکا؟ جی ہو۔ کجا گا سنا؟ کلاتو۔ کلات کے گا۔ جوارا پاؤڈر وجہ چہ گوشاں، اے درستگی نائی۔ ماشاءاللہ وش شاں بنائینتگاں۔ کلاتک اسٹائلی۔ اچھا، تو اسٹائل جتا۔ جی۔ چی انت اے؟ سر، منی زمان وتی دستے کارے چیز سر پیش۔ اچھا، اے تو بنائینتگ ماشاءاللہ۔ اے سر، آؤ، تقریباً 35 آئٹم وتی دستے ما بنائینگا۔ 35 آئٹم۔ 35 پیشے بلے۔ پیشے، جی۔ کوئی پیشے۔ کوئی پیشے، آؤ۔ ڈن کپل۔ ماشاءاللہ زورداری نا۔ ما اے پارین سالا بہا کتا وتی جندے دکانا بلوچ جنرل اسٹور سینما چوکا۔ اچھا۔ نو انو بزاں ما وتی بزنس ءَ وت نام داتا۔ نام چی؟ مرچی اگا منی بزنس دیما شتا ڈاکٹر غلام جانی بدولت، آئی سک باز ما تئے دلا چا آئی شکریہ ادا کنی کہ آئی مارا انچو ٹرین کتا کہ شما بزنس کنگا، شما بزنس ءَ را نام نیست۔ ہاں۔ شما وتی بزنس ءَ را یک وتی نام ءَ بدیے۔ پیش دور بوتا، مئے بزاں نائے اگا کاروبار کتا، مئے مردینانی نام بوتا۔ ہاں۔ ما، مئے نو جنینانا وت یک، ما کہ ٹریننگ کنگا، مئے بزنس ءَ را نام بی بی۔ ما وتی انو بزنس اسٹارٹ فاری سالا کتا، بلے نام انو داتا۔ نام چی؟ نام منی گونڈوئے نام سرا مسکان۔ مسکان ڈیٹ اینڈ سویٹ۔ واجہ ماشاءاللہ تئی اسٹائل وشیں، چینا جتکن تو درو بلوچی ودی چیزاں۔ جی ہاں۔ نو ما ایشاں کیمرہ پیدا کن تو چہ ناما گراں کن۔ جی ہاں۔ واجہ اے چی؟ سر، اے پرس ہے۔ بلوچی پرسی۔ پرس ہے۔ ایشی گاڑی ٹنگو گوشاں۔ اچھا، گاڑی ٹنگو گوشاں۔ ایشی اچھا فریم مرد پوٹو دے مانی کی جی۔ اچھا، پوٹو فریم ما کن۔ جی ہاں۔ اے پرس ہے۔ اے پرسی بلوچی۔ اے گونڈے پیالہ ہے سر۔ اچھا، پیالہ توکا کننتی۔ آؤ۔ ہاں۔ اے سادہ ہی نہیں، اے پر، ادھر پیچھے فریم، ادھر فوٹو مانگے تھا۔ آؤ، واقعی، فوٹو مانگے تھا، فریم۔ اے یادداری ما بنائیں تھا سر۔ اے یادداری۔ یادداری ہو۔ یادداری نشانی کن گوادرے۔ جی، گوادرے یا لانچے۔ ہاں۔ اے ٹوکری ہے۔ اچھا، اے، اچھا۔ اے شیرگ ایں۔ اے ناہانی شیرگ ایں۔ کجا ناہے؟ اے بیگم جنگی ءِ گیں۔ ایشی توکا آپ ایچ ایچ پیور شیرگ ءِ جند ایں۔ پیور شیرگ ءِ جند ایں۔ آؤ۔ تئی کرا است ایں؟ است جی آؤ۔ اے پدا یعنی کہ بیگم جنگی ایں۔ اسرا گڈگ یعنی کہ ماننے۔ آؤ۔ او اے کنچتے ما، کنچت شیرگ ما۔ مئے کرا یعنی کہ بازیں ورائٹی ہست ایں۔ بچہ ما اتکگیں ادا اے گونڈواں ایشاں بنائینتا موم بتی، قسم قسم موم بتیاں۔ او گوشاں اے کہ ایشاں روک کنے، آ لوگ وشیں بوکاں۔ ماشاءاللہ وشیں چیزاں ایشاں بنائینتگاں، موم بتی۔ من لدن چیئے گما ایشاں بنائینتگاں۔ ہاں، گو اللہ بزاں بلے ما وت بو چتگاں، بو وشیں بو کناں۔ انو اسٹائل لگتا نا، اس طرح تے آبے دم شو با کنے اولی چیز۔ جی، اے منی اولی رندے۔ اولی رندے۔ یا اگر منا موقع برسی، اگر دگہ جاگہ ایکسپو یا جاگہ یا فیسٹیول یا روگے ملوی۔ ہم یار، اے ودی چیزی ما اے گرکو ایں۔ ایشا گرکو ایں، من کلا مرچی نوجوانی میں، ہاں، نوجوان ایشا نزانا۔ ہمک مردم نزان گرکو پیشگی چیز۔ انا، ودی مردم زانا، نوجوان۔ ودی مردم، ایشا ہمک مردم نہ، یعنی نہ بنائینی انو کی دورے انو نہ بنائینی۔ اور ایشی تو کو نا بے خراب نہ بی۔ خراب نہ بی۔ سالن سال ایرے۔ اے نا تو بنائیتا کتا۔ ہاں، ایشی ساری بنائینا رندا پدا نا لگت داتا۔ آؤ۔ اے تچے نان ہے نا؟ اے ایشا نانا تچ نان کچا۔ تچ کچا۔ نان ما کنا۔ نان ما کنا۔ ایشی موبائل، موبائل شما موبائل کور گوشاں۔ موبائل کور گوشاں۔ جی ہاں۔ اے سک ڈولدار چیزاں، پسانی نہیں چیا۔ پسان۔ ایشی من پہ گاڑی دیما ٹنگا۔ ہاں۔ اے چابی دانے۔ اچھا، چابی دانے سک کسانی۔ جی ہاں۔ اے چی؟ اے جھمکا ایشی گوشاں۔ اچھا، جھمکا گوشا کرانتے۔ ماشاءاللہ، واہ۔ اے ٹاسنی کے گونڈون میں جیگا بھی۔ اچھا۔ اے سری کی۔ سری ہے۔ ہاں۔ ایشی گٹا مثال کنا۔ اور ایشاں دگہ چے آئٹم ہستے تیار من نہ کوتا، بلے بعد واسطے تو وت بنائے نا۔ جی، ما وت بنائے۔ ایشاں تو درست وت بنائے کو صافیں روگنا کو۔ جی، او ای درا ما وت بنائے تکاں، درا صافیں روگنا بھی بنائے تکاں۔ دگہ ملاوٹ چیزی مانے۔ کہ شمئے حوصلہ جی، او ما ای بنائے تا ہر تکاں ہر کس مارا بگندی چما چا بسکی کہ ناہرا اولا گوشتگی کہ ویلیو نیستے۔ ہاں۔ نو ہمیشہ بگندا بزانا کہ نائے بزاں عزت مزنے، ما وت عزت نہ داتا۔ ہاں۔ پیش دورے گا، کسان کسانیں مچینانی توکا، کاغذانی توکا بند کتگا، نوں ماہانا دگہ روپی آرتا۔ نوں مطلب جدید پیسرا کپاتان تو کپتا سکن پیسرا او مچے کٹورانی توکا بوتگا، کاغذانی توکا۔ نوں ایشانا ما الگ الگ ڈبانی توکا پیک کنا، الگ الگ شکل داتگا۔ مرچی وہ دا لگتا۔ جی ہاں۔ ایشی چابے تو کاروبار کنگا، ایشی وت بچے مانے ایشاں؟ چہ ما وت بنائیں دستے وت۔ دستے کار وت۔ بنی ہوتی ہے، شکر اللہ گورنمنٹ ملازم ہوتی ہستے ہیں۔ ہاں۔ بلے باقی میں دستے کار ہیں۔ کار ہیں۔ جی، دستے کار ہیں۔ بازار بائے کنے؟ بازار کسی میں جو میں دکان ہے نے، ہاں۔ ہاں۔ کسی وہ ڈیمانڈ کا ما مطابق بنائی نہیں تو وہ دے۔ کجے گے؟ ما وت ملائی بازار نشتے۔ ہم تربت ملائی بازار گئے۔ آرگیں۔ آرگ۔ تو نثار صاحب، اے آرگیں کستے میں آرگ کجا مچے گئے؟ اے موزاتی ہے کہ علینیا بھی است، اے موزاتی ہے۔ موزاتی است۔ ایشی چہ ابے دگہ سکیں وشیں گپے میں کراست۔ اے یعنی کہ بلوچی روگن میں کراست۔ اچھا، روگن۔ او اے گوکے روگن یعنی کہ صافیں روگن ما بلوچی ملاوٹ ہچ نہیں۔ ہچ، ہچ، ہچ۔ اے یعنی کہ میں کراست شریں شوقیں ریٹ انو ہیں۔ ماشاءاللہ۔ چیزا ما اتکگاں، اے تقریباً سٹی تربت ڈسٹرکٹ کیچ ءَ چہ ابید دگہ علاقہ تے روگا ایں پروڈکٹ اے بابو۔ ما وتی اولا پیسرا من نگوشی منی بزنس ءَ را نام نبوت، نوں ما وتی نام داتا۔ اچھا۔ نوں ما وتی جندے دکان ءَ بہا کتا، دگہ جاگہ نشتا۔ نوں کہ ظاہر ہے منی جان پہچان والا زیادہ با، نوں کہ منی ہسٹری پروڈکٹ ءَ کہ نام ہستی، بلکن کا دیما تر شتو کاں۔ منتوار۔ Thank you. اے سر ایشیا نان ماں نان ڈاکو گوشاں۔ نان ایشیا گوشاں نان ڈاکو۔ جی ہاں، نان بلوچی۔ بلوچی، جی ہاں، نان ڈاکو گوشاں۔ او اے من کلا چینی۔ اے گودے ایشیا ماں جان کٹور گوشاں۔ کٹور گوشاں جن آدم۔ کٹور گوشاں۔ جی ہاں۔ من کی جان۔ ایشی نام چی؟ اے پاچک۔ ایشی پاچک گوشاں۔ جی ہو، اے بھی ودگی بلوچی چیزی۔ بلوچی ودی چیزی۔ جی ہو۔ ایشی تو کا نام آنا؟ بیگم جنگی۔ اچھا، بیگم جنگی۔ جی ہو۔ اے پیشہ چکر کارے؟ پیشہ ما بہا زوریں، مردم پرمائیں، میرے واسطہ کاراں۔ اچھا، وہ بہا، وہ نیارے تو کورا، کوہ۔ انکہ کوہ گونڈے نہ نزدیک ورے، گونڈے نہ دور۔ اچھا۔ ما پتا ما شت نہ کنے۔ ہاں۔ منت وارا۔ جی۔ انو کر تو اسٹائل آتکگا، ہاں۔ عام آ ٹیم آؤں تی عام ٹیم آؤں سوشل میڈیا اش کہ ما وتی نمبر آ ٹیم داتا۔ جی ہو۔ چون اگر تئی چاروک چارگا ہاں، کسی اگر میں اسپیشلی نہ لوٹی، ہاں۔ گڑا میں نمبر ہے 03347389020، میں نمبر ہے۔ ہاں۔ لاسٹ اینڈ کے 9020۔ تو لشو مشہور ہے نا؟ ہاں۔ انچو کہ آیا گوشت تئی نام لشو منا دے، اصل نام کہیں۔ ہاں۔ تو میں چاروک ہوں گوشت کو۔ منی نام چونہا رحمت غلام ہے، بلے ما ہمیں لشو کے ایپیسوڈ شروع کتگا تھا۔ ہاں۔ اے منا یک بلائیں نامے داتی اور کسے ہم لشو ما سکا مشہور بوتا۔ ہاں۔ منی بلکہ گونڈے چوک استاں، اے بلکہ منا گوشے لشو۔ ہاں، ما چارتا ویڈیو چارتا تھا لشو۔ ہاں۔ لشو یعنی کہ یک برانڈ جوڑ بوتا، ہر کس لشو ازاں۔ الحمدللہ، کس ما سوشل میڈیا کائیں، مارا قوم پجا کاری۔ اچھا، ایشا چاہے دے، من کنے زامران ہے گئی۔ اے پیشبند، ایشا پیشبند، ایشا تو کا بیگم جنگی۔ اے بیگم جنگی، اے بھی بلوچی روایت ہے۔ بلوچی روایت ہے۔ اے سب بھی شروع بوتا نا؟ جی ہو۔ انو من کل بیگا ٹیم ہے۔ جی ہو۔ اور ماشاءاللہ تئی سامان چون حالت؟ جی ہو، میں اے ٹیبل پر بوتا، مخلوق را میں سامان دوست بوتگا، میں سامان شریں وڑے در اتکگا۔ جی ہو۔ قوم را دوست بوگا، پرچہ کہ میں پیور چیزا نا۔ بالکل۔ اے بلیدہ نا، بلیدہ نا، پیور ہے۔ اے اشرا کپو، اے علینی کپو اشرا۔ اچھا، علینی کپو۔ جی ہو۔ کنچتے ما، جی، شیرگے ما۔ جی ہو۔ میں ہرچی دا ایر سجا پیور چیزاں بلیدہ ہے گا۔ اچھا، بلیدہ۔ بلیدہ پدا نائے مستر خوبی شے کہ ما بلیدہ ہرچی کہ دہکان کاراں، جی ہو۔ آ وتی نائے شیرگا نہ کشاں تو بہا کنا۔ اچھا، نہ کشاں۔ لہتیں جاگہ شیرگا نے کشاں، ہاں۔ نون ناہ بہا کنا، شیرگا الگ بہا کنا، ناہ الگ بہا کنا۔ ہاں، بلے میں بلیدہ ایوڑ نہ ہیں۔ یہ ہمیں خاطر میں ناہ سک دوست دارا مردم۔ تو کا دگہ نوکیں تو یہ نوکیں ڈیزائن یارتا نا؟ جی ہو، ایشی ءَ مدر۔ اچھا، مدر ہی؟ جی ہو۔ یہ چی ماں؟ ایشی پستہ بادام کاجو۔ پستہ بادام کاجو۔ حلوہ گوشن ایشی چونا۔ ایشی بلوچی حلوہ گوشن۔ جی ہو۔ آئے ضرورتی۔ ہاں۔ واجہ لشو وتی نمبر ہم شورا دا۔ جی ہاں۔ کانٹیکٹ بکنے، ماشاءاللہ، شوقین آئے، وتی گندگائیں۔ آرگاؤں ڈولاری نا۔ بالکل، ما چونا ہر جگہ پاکستان تو ہر جگہ کہ نشتا کہ ٹرانسپورٹ میں نزدیک آئیں، ہاں۔ ما انشاءاللہ سپلائی کنے آرا ادھر آن لائن ہوں۔ آن لائن، جی ہاں۔ ٹھیک، منت وار۔ مہربانی سر، مہربانی، thank you. آرگ تی کر ریٹ چونے؟ آرگ 300 ہے کلو۔ 300 کلو ہے؟ جی۔ کجام آرگا؟ موزاتی ہستی، بیگ، علینی ہستی، علینی التا موزاتی بچتا ہے۔ اچھا، اوریجنل ہے سر؟ ہاں، جندے باغے گا۔ اودا ہم باغ کرے، کلات کا؟ آؤ۔ کلات کا ہم باغ کرے۔ ہاں، باغ سرا۔ گڑا چون سبگین اسٹا لگتا نو چون تی؟ شکر الحمدللہ۔ منت وارا۔